مدحونا كحوغينكا مامل كخاتمو عبدالله محمود علي هايبي ومانتا ورياشا كولاها اللي مغالادة بوهو اللي ايا وحاوكها اللي حالة دا قود ادقانا دا خاتمو سيدوكلا وحاوكها اللي حلق قادستي لغو سميقار كمدا قولها وسيرا دا خاتمو شركة دوان لفيلة ينو كادا عدقما دا بالي عاد وحانا مدحونا كحوغينكا خاتمو اوشيغي ان مدحونا على خليف اسيقا كلي يطرادا خاتمو او قعانتا وغوشرتو استمر كان آنو وحلا تاشي يلا سماينين وانا كان اسيقو اهل موراها سكاها اللي بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. دمام با مرد اسلام كامير فايشو كلا خلان دي بديد حر واحل كان انا انقضى برده وقع انا كتابته وقصة عبسان مامور قبلات كان مقاطمو يدعوين كسي ودن بيه يقول اهم بچه وقعي حال الله وقص وقعي walaan soo sanagayay aan sida adka warqabtaan duuninkan boo waxaan ku sugan mahay taaban imaamul qaatina magaalada tan xarunta ah ee buu hoobne taasoo si amniga guud uu waxaan ku raalay in daaba amniga guud hagaagsan yahay waxa jira marxalado soo noqnoqonaya ama soo food saaray maamul goboleedkan qaatina waa muddo in waqti brofuhu iyo maxaa qaba xaaladuhu ay adag yihiin inay soo wajahday xaalado qayb qaybsan iyo maxaa qaba gruub ah gruubaysi ah taasoo aan dhammaanba oran karo waxaa mas-uuliyadiisa iskale maamul goboleedka maxaa qaba mas-uuliyiinta aan ka mid ka ahay ee maamul goboleedka qaatuma runtii waxaa laga yaabaa maanta inaad afka ay ka maqashaan waxaydaan horey ugu baran waana maxaan ku raadaa waxa keenayna waa un duruufaha iyo xaaladaha aan muddada faraha badan kusoo jiray muddo laba sannadooda waxaan kusoo jiray ama dadka ku maamulaynay habab un aan runtii miro dhalin waan igu guulaysanay oo aan keenin wax horumar ah waxaan dalka kusoo maamulaynay oo kusoo dhaqaynay iyada oo asbaabihii ama sababihii loo idmaday ama loo aasaasay maamulkan uu ahaa farayn iyo midayn. Waxaad moodaa midayntiina inayba intii waqtigaa aan xilka qabanay halkii ay joogtay inayba midayntii hoos uga sii dhacday. Farayntii laftigeedina waxaad moodaa in maalinba maalinta ka dambaysa ayba rajada ka sii yaraanayso sidii markii hore lagu wariyay. Bal arrimahaas inaan wax ka yidhaahdo ama wax ka taabto baan uigu yeedhay saxaafadda maalinkan maanta ah asbaabaha keenay. Runahaantii haddiina loo idmaday badbaadinta ummadda reer qaatimo ama gobollada soo sanaag yacayn sidii horumar iyo wacyigan ay ku nool yihiin wacyi ka duwan sidii aan u gaarsiin lahay. Waxaad moodaa taa cagsigeed inaan ka shaqaynay oo aanba oran karo maamulka qaatumo waxaa ka dhex muuqda badbaadada xisbiga kulmiye, waxaa ka dhex muuqda maamulka qaatumo badbaadinta xisbiga kulmiye oo ahaa kii cadowga u ahaa ummadda tan reer qaatumo ama dilka, dhaca, boobka, dhuuqaadka iyo degaano badan oo maxaan ku raadaa ka tirsan gobolladan soo sanaag yacay gacanta ku hayo oo awood militari ku haysta. Waxaad moodaa siyaasadda aan ku dhaqmaynaa Maraykan inay tahay mid kaalmeynaysa sii haysashada maxaan ku raadaa degaanadaas. Arrimahaas oo aanan rabin inaan Maraykan ku guda dhaco aniga oo soo gudbin doona haddii allah awooda leh idmo dacdooyin dhab ah oo xaqiijinaya caddaynaya maxaan ku lahday sida ay maamulka iyaga uga dhex muuqato maxaan ku lahay taageeridda maxaan ku lahday xisbiga kulmiye ama kooxda soomaali diidka ah ee reerwaqooyiga. Arrimahaas waxa sababay oo aan rabo inaan hordhac ka sii dhigo
أما أمضى أسي هرد يعني هرد وسيد يقول أريتاس يا أخي ما الله مدا ودعوينا وسكت بقى إيمانا يا وما لم ولب سيشوكتا سكت صوت الله غنايا أريم هاس بأوتشيتي وها إن الحمد لله كوبيامي تاسو كان في يحب له يقول الحمد لله من هم سنة أضيت هاي الحمد لله ضاي كله سما أدي أيت هاي سراكيش العلماء أدي أيت هاي عيدا أدنى ضد المامبا إني يتشف ربنا وكيم أو هلكين هلك اللي ربيعي وهلكين كهنا قابو أو هرو صعبة ما له ما له كذا بس أدنى ضد إنه قط سلعي الرماس ووحان ربا إن أنا مدر غير خاطر أسوي شيء ذي تروي لقيب بيو محام كره ضاي لباتوين كاس أما محام كره هرم الله تاس سيدا إنه أقصونا هيك أمد غير خاطر وأمد من سن سومالي ناض سومالي وين الله وين وحام دولنا وين مغلي تضبطا قوارات أي عمله محام كره هذا محر من سومالي أما سومالي سيدا إنه ورقوان من قاطي ودين كهات المدحوينها كا دولت فدرال كاه الصومالي ومهانتي سيدا عد مقطر تقالو انا كفر سنبول ورقا لقوم متخير قاطم سيدا يوم يالي هو باهمنا بختي قوعون المين وانو باهمنا بختي قوعون المين الدين حصل شيء اي لا احاطي انو قدوك الدواء أما من الوقت قال الله مدد كرير خاطر الصومالين ولا حصل شيء الصومالين ولا حصل شيء وما نتني وما نبحر إنه الحصل شيء عن كلام الله إن عندك أبي يعني له الصومالي الآن بالله الله أنا الصومالي الآن وضع هذا الله هذه الشيء الله هذا الحي قدر كسر قدر دستوري إن الله لنا تين بما دستور كنا يقرأها، إسلام سهانت هاس، إسلام رهانت هاس، وها يدونا فرن أو نو فرن، هنا نوع هذا اللي قريت كله، عد كاس سيدا، دولة فدرال كا، دولة أندريس كنا هي ولا هما هم هاي، اسمها ملك الصومال ده إثيوبيا، أما دولة إثيوبيا لا، وها نسيت أكره ولا هذا اللي قريت كنا أو أي دستور في قرية عمل بيحية وأنا دي دنين إن أنا وضع هذا الله فرمه الحمد لله هذا بطل عن سبع أكله معها فضلك كان مت قيحي وكليه إن سومالي لا كليه الله ومت نوع بنينا يا إن أنا العد والبا وضع هذا الله فرمه فرمه اللي قلت لهم وحاليا أنت كمرو بيسن حبك ما مبولات خاطر أنا نزولين تيجوا أنا وش قينا أنت كمل ويسن أبدا نقول هاللي قلنا يا وحان قرار الله إن أنا لاحظه ور وقتك ما ضمانين وقتك ما ضمانين وحي الضمي ونصيح الدورة ونصيح الدورة ومحاق لها غاي واحد ومضغط تنه ورمر ينرور وقع يعني إن شاء الله وان كفر تريد وانا الدين أنا يتاسي إيمان وانا الله إيمان من واحد برشيدة ونفض وطرية حان وحان دونا قوة إن شاء الله بنية كراستا يكفرية الدين أنا أقول دره يسنو إن أنا أمضغط وحب ورمر محاق لها مستقبل ينبض وكيني ويقولك يا الهايين جارسين يا دي تاع عن قصة قدامه حيلتها هي فراس كان كمان نام بثني هنا المهم ده نقوى بنايا كل شيء وافلا يا إن شاء الله إن سقطي يضم به لقلاه هو ما تتلقوا بالبعدين أنا حاسبان ربا وهربعة وأن ربا إن الدوام قد قلاه قد قلاه إن كه الله دي الله وطنه And
نبات هم دحين الحجين كخاتمه تتابع وتبدأ سؤال كويدي إنه أبوهرين العد شرب على أبو غبانية مدحينه خاتمه تقال كا يقدمي بارمان كا أي مسؤولين كلا ما حد خلاص وعطى شركة بالعد مكقيب قلي وحصة تلقلي يوحى لوجه اللي محاضر كعسى بسم الله وصلت عن رهانتنا شركة بالعد لوتو هاشر محاضر هذا حكومة دبوانسقي أمام البغير تخاطم شر وسي بوحدة دبوانسقي بوحدة كوب تهرين تهلي قلت شنية يعني قوان كاللو بارينا هم هانتي قيبا كاها وشيت كلقاها اللي مركز وحوقها إن بلشوا القيمة ذكر الدول هو أي أقوم غيهم طلاح طغن طلاح السماء القاشة لنقربوتك حديبة أي إيمان كران قرب الشوق أبويهن شكاسي إن أمض إنتا لك إنتا ما شو يسوه كانوا لقول أسونه تلان اللي سكوه دي وقرب تلان اللي هو قلقاته وليبا والله هني هي دوانا هن بعد عيو وحي أفكار لسكو الدين كران لسكو الدين شركة سارين تاسو قصة الإسلام أدو أرين تا قصة الإسلام واحد من الدا يوركي والله وآن رحيم أما بوشد قيبه دي كانت دونا واسمه الغم النايل إن محمد راسيد اللي حبي أنا شركة سوق قصو مين بعد بعد با موقتا كدمركي قواه اسمه وحترسي هوري أما أم بغراه سيارة هاي وبيجين أما مرر كتار كوب أي سنوز وواحد لان حكومة نوعي كو إيليا لنا أنا هوري لتشيو واسم عيني أما حبكي لكبي حقيرك واي يقول لها حتى كوحا يا هاي يقول لها كترسان يقول لها ياش خاطمة وحترسي كي يميت محاك ولا كل حكومة ضيضة أوجد سنوز سلم موقتة طبيبة waxay qaadtay aan shakaane ka soo qayb galan yaana sakoor dhicin een waxa muuqata in dad miisaan leh oo uqaasha ah ama nin garbooda ama aqoon yahana oo waqti kan u diyaarsan inuusan inaan jirin haddii inaha la isla helay shirkaasi wax ku ool buu ahaan lahaa shir loo baahan yahayna waa ahaa sida aanu go'aansanayna runtii wuu ahaa لكن أنا أقصد إيه مغطاة درتو واحد من ده إن هبكي أنا وأنا وطلع قلي مكي أنا قصاي وها إنه كسر كده عصيه هذا من ده شكله إن ما دحين حكينا سؤال شلبات كويتيو إن ما دحينها حط محلك حكوك قاعد وسير كرمها جودها إيو وسير كي دوله أمن كيف فرس كفلا لوك إن حلك قاعدش توتا ما حد فرصاتها إن كنتي وسؤال قيم طبعا وسؤال اللي وديه عن مضمحي المسؤولية دي ده أي كتب المسؤولية دي سيدا ينروبنا هاي سنة كلا صعدة في نوفمبر لاسير ملاحظون هو في مقع عاضي وحف قاضي قلو سيرا حبلو سيرا سيدا وكلا هو في مقع عاضي حبلو سيرا عاديا سيدا دستور كا مانو دولات كا خاطو وقريو قرية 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 في السافة الثانية كوكوهن كوكو التستور إلى هذا المعامل بخاطم إن مركب ملاحظونه هو أمرا سوكرا وقاغنه إن أولو تشري رسلين نوفمبر لاسيا أن السنة كي يكون يلوه كوني شنية تونك يسبدل كاو كسرية حكومة نحوينه واحدة تشيك على صنعين حرم علينا يا مالنتي وشاعني يا مالنتي كل رئيسي بأوغيسي نهان ليسك يا أخي تلفون ما يسندع إن ديبا نسكد إن هبدي وحقا ضمان إن بوض هذا القاو دحدي سينا وحيا أنفسك كرافسك كما أنا يستورق قلنا نحوينه وحاحكتي
بشي هذا الصورة في أغسطس إن مرحوينه سلم وفلان مجالدة معينبا قبلها وقوي إنه قدري حبنا وزيفر عقاضة يا قوية نقرب الجوغة سلم وفلان إنه قدره طلابها سنوحها مد أنا مرحوينه وحقوق السين هي وحلة تصير إنا إيقال صنعين أن إيش التنهدر عن بوما لنا يستقالي يطولان كينا يا حيب سبتمبر وحتى دوما لنا لقيت شنو مرحوينه وحو مقصد حاد هل كقاضي حبنا وزير سواء وحلة تصير هي وحقوق السين منا يصنعين كما تراني ستيري أفرت ساعدت في سوريين ستيري أفرت ساعدت تبديل ولم نحوه إن أنا أرنت ميريا كما غلموا يان ستيري أفرت ساعدت تبديل ولم نحوه إن غلمان حدين إن أنا محام قاضاء قصوة تشفي سكيب الداي وراح تاو الزيران حيث في قاضي إما أوران سبح ذا أرغي موضع ضوء استبكتشوه وهو حق يسبدل كحكومة ضي قلاء وزيرة ضي قصة أصلا وكلية حم بس لا هي تالف تجد وإنها هنا كبسيطة هي العرضي حم كرا ضي حينا بقى ونغانتي واحد من البلد مدحوينه إنه عادي يستي لا مقرب والدستور فقرا وأنيقة من سوريا ده هيقة طلبنا إلى تشجع محمد الله ملحوينه من قرط الشو نحرمها محمد الله الحكومة أما وح كبدلها هذا أما رين مزيري مسيري هذا أما محمد الله هب كحكومة وش قين الشو أما مد قارئ أما مد أبني أما مد هاتي حمد الله مسلم ملحوينه وح تشجع مد الله صلى الله عليه إنه محمد الله مرولبا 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 سونه نقول سون تبيني هذي أنا بكهله مرحلة عكلا وحياة عكلا دعوين كا أنا ملحوينه سبريرة سواء أنا جلت شنن ووصل هنا مرة وربع سنة نواس يدنا هو أرين شفته حكومة التنو حكومة أول بغنا هاي أول قيبسي هبلات كح وصلنا وليبة محافظة كش قيسة أحد مدائن أنا ملحوينه مرنا قيب وشلقسي من أما هو أركنبا إنه يمهين تهي إنه هو تشده أما إنه التراضى عدك قيب قليل أما يقد قيب قليل خانيك هو الدستورك يقياحي وحاك رأوه ملحوينه سيبار يارب كدي وقل ياشو رحتو وكحابي كي سلو قرب قرية أما الدستورك وقرن وعدينا يا مدحوينه مركب طرف كم غير هنا قسمها مدحوينه أهي وكانت مدحوينه مدحوينه سبر يا رب أيو قل يا شرطة وقع دي هنا سنة أو سنة هنا قسمها هنا وها هي ضرب كم غنا وسنقولي المحكة هذلين إلى الله وشر أنت أن هو قل يا شرطة وكهم وحد نودع إنه مدحوينه مر والبا وبريري ما أورن كرو قف مرة لا وقطع كرا لكن ست شو كتاب إنه ملحوينه وبريرة مرو إنه طلابه قابه ضيعه أنا واحد تشي يوح فكره يوح محاكرة هاي بس واحد من ده إن مش وضع أي شيء كذي قاعد يصير كتران ما أمره كان هنا كنت marka awoodii italkiisa la yeego marka duruufaha ku xiran la yeego urawada tashigu ku habboonay oo wax isweydiin ku habboonay iyadoon bal dastuur batii dastuur ka diba la laabay madaxweynuhu horeyna maxaa ku dhahday haday isaga la soo qoray oo dadkii soo diyaariyay saaba uu madax buuraa wixii soo gacanta soo diyaariyay haddana isla gacantiisa isaga maxaa ku madaxweynuhu gacanta farabadan ku sameeyay أضيت تلك المواقع ربنا
marka madaxweynaha maxay noqon kartaa wada shaqaynta iyadiga madaxweynuhu maadaama inta soo qodob ah sheegtay maxaa islaadahay way noqon doontaa rajada dambe ee mustaqbalka dambe ee kula shaqayn doontaan wallahi rajada iyo mustaqbalka xagga Alle ku xiran tahay oo wixii qeyb ah Allah og inta horena waxaan ku joognay ku aamusnay ku dadaalaynay warbal maanta waad aragtaa waryaa warbal dul qaado warbal samir warbal waxaan maqli jiray dadka waaweyn iyo dadka dhalinyarada hal heer jeer samirka iyo dulqaadka iyo dadka waaweyn baa laga sugi jiray ugu dambeeya madaxweyne kuxigeen muxuu yahay shacabka qaatimay ku dhegeysanaya maxaad maanta ugu baaqaysaa runtii dadkii dhegeysanaya waxaan ugu baaqayaa midnimo iyo wadajir isutanaasi haddii cidi aragto in wax khaldan yihiin haddii waxa khaldan sidii loo sixi lahaa maxaan kula dadka ummadda mas-uuliyad baa ka saaran hadday tahay wax dhaqameed haddii ay tahay maxaan ku anin garboob haddii ay tahay aqoonyahan loo joojin maayo dadka reer khaatumo maxaan ku lahaa runtii meesha ay dad dhigtay waa aragnaa ra'yiga noocaas ah ka fogaanshihiisa waa fari lahaa dadka reer khaatumo waxaan si gaara rabaa halka kan inaan maxaan ku lahaa baaq uga soo jeediyo dhammaanba ciidamada qalabka sida ciidamadii khaatumo khaata satan saraakiishii maamul goboleedka khaatumo oo aan ogahay in muddooyinkan dambeba maxaa ku lahaa maamulka ay kala xiriir furteen waxaan ugu baaqayaa qabiyo waa halkeedii dalka iyo dadkaba mas-uuliyad baa ka saaran sidii cadowga dalka looga keen lahaa waa talo loo noqon doono haddii allah wadaliyadno waxaan leeyahay nin walba oo saraakiishii ciidamada maamulka khaatumo ahaa ama guud ahaanba ciidamadii maamulka khaatumo meel kastoo ay joogaanba inay u diyaar garoobaan horena hadalkaas waan uday inay u diyaar garoobaan si dhab ah sidii maxaan ku lahaa qadiyadooda iyo bulshadooda iyo shacabkooda hibiladoodii sidii ay maxaan ku lahaa uga midho dhalin lahaayeen iyo u diyaar garowgoodan maxaan ku lahaa fari lahaa khaasatan waxaan si gaara ula hadlayaa ciidamada ku sugan gobolka Nacayn iyo kuwa ku sugan deegaanada Boocame ee Nugaal waxaan leeyahay warqabyo waa halkeedii waynu iska warqabnaa sidii dalka xorriyaddiisa iyo maxaan ku lahaa mustaqbalkiisa iyo nolosha dadkiina aada ugu hawlgeli lahaydeen uguna samri lahaydeen waa arrin meesha inoo taalla weli waa arrin meesha inoo taalla insha allah waxaana ka filayaa xukuumadda khaatumo ama maamulka khaatumo inay siyaasad cad oo arrimaha ku wajahan inay la timaado haddii aanay la imanna waxaan u malaynayaa wixii aanu isu sheegnay ee kitaabka u marnay ee ku dhaarannay ee ummadda tan u ballan qaadnay waanu ka been sheegaynaa haddii aanan la iman siyaasad cad oo muuqata oo fulinaysa maxaa ku lahaa awaamirtaas dayn iyo xarayn sidii ummadda tan horumar iyo nolosha nolol ka duwan iyo ismaamul ay taladeedi leeyihiin intaa haddii aanu la iman weyn dee wixii aanu ku dhaarnay waxaan ahayn baanu ka shaqaynana wabilahi tawfiiq madaxweyne waxaan ognahay in ismadii 15-ka bishan shirku ilaamiyeen deegaanka Buuhu la isugu imaanayaan dhammaan qaybaha kala duwan ee bulshooyinka khaatumo maamulka ruwan baha aaminsanaadaane arrinta iyada maxaa kala socotaan runtii waa su-aal qiimo badan weeye aniga afkay uma karo mana dee waxaan waa arrin dhaqan waa golo dhaqan waa golo isimo iyagu kulley sida aan hadda arto maqashisoonahay waa wada tashi guud oo dhaqan arrin siyaasadeed kama ay dhawaatin oo kama ay hadlin waa waajibaadkii ay lahaayeen haddii ay dad bulshadooda shirinayaan
وبلشده محام كره ضاي ده وحي مدو ده دنا فر بدن بلاد ان انا وسول وينيا كنت ما معارضه يو وعلى عثمان سعر الاكثر وركث الفيشك على مجال سمال نيوز مجال ابو والله حرمت قبل تحين